La chaîne Prof Farid vous souhaite une très bonne journée de ce samedi 23 octobre 2021 et vous propose une leçon euh, qui, euh, qui regroupe le français et l'anglais en ce qui concerne le groupe nominal puisque c'est un constituant fondamental de la phrase اللي هو الفاعل بالعربية الفاعل le groupe nominal. Alors أول حاجة نشوفو التعريف ديال le groupe nominal. La nature est la fonction du groupe nominal. Donc كاينة la nature باش نركزو مزيان كاينة la nature هي الطبيعة ديالو أو النوع ديالو وكاين لا فونكسيون هي الوظيفة ديالو في لا فراز. إذا هنا كنتعرفو على جوج ديال الحوايج مهمين. لا ناتور هي الطبيعة ديالو وفيها أنواع غادي نشوفوهم ولا فونكسيون اللي هي الوظيفة ديالو أو الخدمة ديالو أو التأثير ديالو في لا فراز اش كيدير في لا فراز الوظيفة ديالو. Le groupe nominal est formé d'un nom et de ses déterminants. هذه ماشي دائما احنا غادي نفصلو في الحالات. دونك غالبا كيكون ان نو اسم ومعاه لي ديتيرمينون ديالو بحال لا طابل لو بروفيسور جو سي با لوزين اتسيتيرا. دابا نشوفو الحالات. il peut être composé à partir d'un nom propre سميرة سعيدة نوفل بوفال زياش مريم شديد. ce sont des noms propres. Farid Zouin comme moi c'est un nom propre ou bien seulement Farid ou bien seulement Zouin etc. d'un nom commun. un nom commun هو اسم عام كيكون في اي بلاصه بحال لا بورت c'est un nom commun. ماشي بحال مكناس c'est un nom propre. États-Unis أمريكا c'est un nom propre etc. un nom commun ويقدر يكون un gérondif ou bien un infinitif un verbe à l'infinitif. مثلا marcher dans la rue n'est pas sécurisé. marcher dans la rue n'est pas sécurisé. هاد la phrase راه كتعني هذاك marcher راه هو le sujet هو le groupe nominal se forme d'un infinitif. نمشيو شويه للتطبيق لونجلي و لو فرونسي. هنا كنشوفو نبداو بالفرنسي حيت هي سهله. جيم لو تي. دونك جيم c'est un nom propre. c'est la même chose en anglais جيم. لو تي en français c'est un groupe nominal تا هو يقدر يكون ان سوجي يقدر يكون ان جروب نومينال سوجي ويقدر يكون ان جروب نومينال في لا فراز وصافي. تيا هو لو تي en anglais. La nation c'est un groupe nominal formé d'un déterminant la et du nom commun natation. En anglais swimming. Refuser rafada yarfudu. Refuser c'est un verbe à l'infinitif. il peut être un sujet. D'accord. To refuse c'est le verbe refuser en anglais. donc هنا كنهضروا en groupe nominal en général. un groupe nominal en général ولكن حنا اللي كيهمنا بالاساس هو لا فونكسيون ديالو. ها هو ان جروب نومينال عرفناه يقدر يكون ان نون كومان ان نون بروبر يقدر يكون ان جيرونديف ou bien un verbe à l'infinitif. مازال خاصنا نشوفوا الوظيفه ديالو في لا فراز. 1. Nature du groupe nominal. Le nom peut être précédé d'un ou plusieurs déterminants. مثال un chat, le président, a cat, the president. La même chose en français quand ترجموها en anglais وصافي. d'un ou plusieurs adjectifs qualificatifs. يمكننا ندخلو un adjectif qualificatif épithète. Our Welsh friends. Ça veut dire nos amis gallois. nos amis gallois أصدقاؤنا اللي من gallois يعني واحد المنطقة في أوروبا. The new British Prime Minister. زعما الوزير الجديد الأول في بريطانيا. Le nouveau Premier ministre britannique. هذا كله جروب نومينال الأساس فيه هو مينيستر. الشيء الآخر كله زايد. دونك الأساس هو لو هاد لو هادي وهاد مينيستر.
أما الشيء الآخر كله غير زايد. nouveau c'est un adjectif épithète qualificatif. premier c'est un adjectif numéral الوزن الأول إلى آخره عددي نعت عددي. وبريطانيك c'est un adjectif qualificatif épithète relatif à la nationalité. نقدروا ردوه مغربي نقولوا لو نوفو بروميير مينيستر ماروكان، وبلونجلي غادي ترجع دو نيو ماروكان برايم مينيستر. لو نون بو اتر سويفي، دابا شكون اللي يقدر يتبع لو نون؟ كومبليمون بريبوزيسيونيل. مثلا نشوفوا فرونسي لو بريزيدون دي زيتازوني، لا روندوني اترافير لو ديزير. هنا فيها لاكسيون، هاد اترافير لو ديزير زعما من خلال الصحراء او لا في منطقه صحراويه، ماشي بحال لو بريزيدون دي زيتازوني هنا كتعطيك غير الناسيوناليتي ديال داك الرئيس. الا مشينا للونجلي ذا بريزيدنت اوف يو اس اي، والثانيه هايكينغ اكروس ذا ديزيرت. يقدر يكون دون بروبوزيسيون غولاتيف بحال en français le ministre qui a démissionné hier، الوزير الذي استقال بالأمس. مثلا en anglais the minister who resigned yesterday. وهذه yesterday كتفكرني في واحد الأغنية مشهورة نطلب منكم تسمعوا لها، هي ديال لي بيتلز yesterday. the man that I work with، the man that I work with، l'homme avec qui je travaille. ايوا سا سوفي. ولا بروشين فوا ان شاء الله نشوفوا لا فونكسيون ديال جروب نومينال. نتمنى تكونوا فهمتوا شنو هو ان جروب نومينال، باش من بعد نشوفوا الوظيفه ديالو دون لا فراز وهي الاهم. الى اللقاء، جود باي. فريد زوين يحييكم ويتمنى لكم، لا أقول حياة سعيدة لأنها سعيدة بإذن الله تعالى، ولكن أتمنى لكم كل التوفيق في أعمالكم. au revoir.